الان وياي المتسابق الاخير يمكن هو. نعم. خلونا ايضا نشوف. تفضل. مؤمل الموسوي. مؤمل الموسوي. حي الله السيد. حياك الله سيدنا. السلام عليكم. شلونك؟ السلام. شوي نزل ال stand. خلينا ننزل لك المايك اول شيء. ما اعتقد ينزل بعد. شلونك لا، سيد؟ ينزل. زين الحمد لله. خلينا نشوف وجهك، المشاهدين يشوفون وجهك الحلو. سيد okay. شلونك؟ الحمد لله. شلون اخبارك؟ زين. ما شاء الله. شنو مؤمل. محضر لنا اليوم؟ تسمع صحني بابا. انت منو تحب من الرواديد؟ منو تسمع؟ باسم كربلائي. تحب ملا باسم؟ ايه. والنعم. الله يحفظه ان شاء الله. وبعد منو تحب؟ تحلم تصير مثل ملا باسم ان شاء الله. إيه. يا رب. بعد منو انت تحب غير جاهز؟ باسم؟ يعني حجي مالك ما تحبه؟ لا احبه. عافية. حبيبي انت. انت جاهز مؤمل؟ ايش راح خلي تقرا بالك. لنا؟ ايش راح تقرا سيد مؤمل؟ اصحني يا بابا. نعم. ها؟ اصيحا يا بابا. اصيحا؟ يا بابا. انت يلا. اخر واحد، لازم احلى واحد تكون اليوم. ايه بس انت اللي بقيت عندنا. اي. على كيفك. براحتك. يلا سيدنا تفضل. يلا. اصيحا يا بابا نمت بالخابة، كيف خد بويا جودني الترابة، صغيرة وأريدك أنام على ايدك، صغيرة وأريدك أنام على ايدك، جودني الترابة، جودني الترابة، أصيحا وامشي بويا وعابرة مختنقة. الله. المغرب بويا حيل اشتاق للملقى، مثل حضنك حضن لي خدودي وانا القى، مثل حضنك حضن لي خدودي وانا القى، بخرابة وحرني وخدودي محترقة، بخرابة وحرني وخدودي محترقة، أريدك يا عودي تداوي خدودي، أريدك يا عودي تداوي خدودي. الله. أحسنت. احسنت ولا بارك الله بيك وطيب الله انفاسك. انت اليوم احسن بهواي من المرحلة السابقة. أنا عندي هدية أستاذ أحمد ذهب. يا الله. يلا. يلا. يا قارورة دم الغالي على أحبابي شغل بالي، وراقب ولي حذرة رسايل كلها خطرة، إي وموتا قطرة قطرة رسايل كلها خطرة. أول مرازيل الحزن نسمة هوا جايب تلهي، مخنوق جاب صدري النفس شميت بي ريحة تلهي، من والدي جايب عطر مو ذاك عطر الأولي، بريحة الفاق الولد يمكن مش الأكبر علي. يا قارورة وخاف اني تجرحيني خبر ثاني، وراقب ولي حذرة رسائل كلها خطر. الله. أحسنت. شكرا على الهدية نيابة عن احمد ذهبي. انا اشكرك وانت احسن من حجي مالك، رادود انت كبير. كبير انت ان شاء الله الله لك يوفقك. مستقبل مثل حجي مالك. يا رب. بحق الحسين. اللهم ربي امين. الحسين كبير بكل شيء والله. ان شاء الله. والله كبير بكل شيء. انا اشكر ابا عبد الله سيدي ومولاي، اشكر رب العالمين. شكرا لله. اللي خلانا قد يكون خدام لتراب خدام الحسين عليه السلام. خلونا نكون بمسك الختام. حبيبي. اللي هو مؤمل الموسى، وانا راح اختم الحلقة ويا مؤمل. مؤمل يختم ويانا ونروح سويه. حجي مالك بعدين نسمع قرار أنا أحمد. كلش اليوم أداءه كلش متميز عن المرحلة الأولى. ويعني قرأ قصيدة أولا لا نشز ولا تون، والنقطة الأهم من هذا يقرأ بدون ورقة، يعني حافظ. يحفظ وشجاع ايضا. يعني هواية اجوا رواديد قبله بالورقة وتلكوا، هو يقرأ واكبر منك، بدون اكبر منك ب 20 سنه. بالإضافة إلى ذلك بعدين قرأ قصيدة جدا صعبة للحاج باسم الكربلاء اللي هي قارورة كلمة الأستاذ أحمد، وأيضا هو هداها طبعا، قال أنا أنا أشكره أهديها جداً. للأستاذ أحمد حبيبي، الذهبي. حبيبي. فمؤمل الموسوي قدر إن شاء الله يعبر هذه المرحلة وللمرحلة المقبلة بإذن الله تعال استاذ تعالى. احمد الذهبي، أتمنى هديه لك كل مؤمل التوفيق. قبل ما يجي، شو تعال ترد نبوسك، عليها؟ تعال نبوسك، تعال يلا. حبيبي، لك بوسه مني ان شاء الله رادود كبير. بوس حجي مالك يا يلا حبيبي. ان شاء الله يجمعكم عمل انت سيدنا. واستاذ احمد ومالك حبيبي الحسين. الله يبارك فيك إن شاء الله ويوفقك. أنت من وين، من يا منطقة؟ بغداد. يا بغداد. بالمعارف. بالمعالف، نعم، يعني وجهة الدولة بالكرخ. تحياتنا لك ولهالمعالف. يلا أهلا حبيبي. وسهلا. حياك الله ان شاء سيدنا. الله مؤمل. موفق. اهلا بك موفق. سيد مؤمل.